دەمباش تەماشاوانên هێژا bi xelekek nûrê bi navnîşana Tarîx الرموز القومية في الشعر الكردي dîroka navdarên netewî dê helbesta Kurdî de. Mêvanê min parêzer Belvedêr Edhem Şêxo rêz û silav mamoste. وی سرچاوا و گلک سپاس جوارا و تماشاوان وراجی بخوا مجارا ایرو مجارا گلک گرینگه و مجارا يعني طيبتي اخا دكدايه طبعا امنها بحثنا كان كاري ادب چیه وظيفه الادب كاري وجهه قد شبه وبنجهن ملي كنا او نعم يروج قدنا مقارن بان بحث كان ليه كمين هل بس ما ملي كانجي بيدا بي القصيده القوميه كانجي تشي بيقالوا يعني دي مرحله انتقاليه هل بس قومي وهل بس مي كلاسيكي بري وك امزانن فكره نتوي فكره ملي رومان نتوي بشتي صلاح هزار وحيسدو بينجي كاتن ولاتي اسلامي وكاتن ولاتن روجهلاتي فكره نتوي دوي دمدا كردن ماجي قالك تأثير بين بفكر نتوي أو شاعر ما يكمين ويدمي بفكرة نتوي يعني هل بس نخاكرن فكرة نتوي ويدمي حجي قادر كوي بي طبي بري حجي قادر كوي أحمد خاني استثناء كان كان مالك خاتني هنا ده مموزينه ده از ما بن حكم خدا ده كرمانج دولة دادنه ده أو استثناء كان مالك خات ده مموزينه ده يعني برنگه کی نتوی آتیانی بیساندن لما گو پشتی صلاح 1085 آرتا هلبستن ما کرد دجی هلبست گلاسیکی سکنی زلف و یار و میخانه و میفروش و گل و چیچک و سرخوش دجی وان برنگه کی گلک مزن سکنی إذن يا كمين جار أمساد كان هلبست كردي هاتا جهراندن نافاروك هلبست كردي هاتا جهراندن لسر دسته حجي قادر كوي ويدمي حياني حجي قادر كوي دبي از بلبل بهار ما نالي بلبل پاییزه و دبي زلفين دريج و چاوين بخو بكيرناي و او تشت دبرباي سردمه دا بينه سرا إذن ويدمي جهرتنك مزن كتن هلبستا كردي دسبيكا صلاح حزارون هسدو بيستا يعني دسبيكا صلاح حزارون هسدي ارتق ام دبينن براني و هلبسوان ما كرد هلبستا كلاسيكي دست جي بردان يارو ما ياراني كلاسيكي لسر هلبستن ياري و هجرت و غربت و ايشك و ببيرنجي إذن نافاروكا هلبستا ما كلاسيكي هاتا جهارتن ام دي جريده روجنامه جينه دو ام دخوينن لطيف هلبسواني كيما كردها صلاح حزار ناس دو حيشتا هلبس كي نفسينه قاضي لطيفه نوبي خد بيتش شاعري كردان مكن بحسي عزار وزلفيار بحسي بحسكي بكن بو كرد لمو باش بيتا كار إذن يا شعراء الأكرادي هلبسوانين كرد بحسي عزار يار وزلفين يارا مكن بحثا بكن جبو كرد فداكي ببينه جبو كرد بيش كافي لأنه زمان بخوا هاتيه جهارتن ديسو امينه ها يك نمونه امتينن امساد كان دما شوراسا شيخ محمود برزنجي محمود حفيد ام هلبسكي دخوين هلبسكي مشترك هلبش محمد نوري وعلي كمال دبيتش بس يتي اي شاعرا تعريفي خطو شاهي زقن بو وطن بو دين وملت بين نصيحة دا بدن بو ترقي امي بابكن سرفي بدن إذن جبو ما نصيحات جكر دارا جراكن امي بدني خا صرف كن خافيدا بكن جبو ملتي خا ارتق بس بحث الزلفا يارا مكن يعني نفس بيرنجي دما ام هلبسوانه مزن احمد مختار الجاب ديسا دبيجي لسر جابن يارا منی وسینن لسر پور یاره منی وسینن گرک هون بخوا هون بگرن دریه کی چارک جه ملت خارا و بس بحث کری جه یارو مایار دبیچه شاعران کرد بس باسی زلف و جاو بکن يعني بس سورانية هالبس جاو بکن کم خیالی
پرچم و کاکلی آلوزه بکن ایوه تدبیرک حالی قومی دلسوته بکن. دلسو دلشاوتی ملتی کرد ملتی دلشاوتیه یه هلبسوانین کرد هنجبو چه بحثی وی کاری يعني بحثي بيشي دكن وهالبس بخاطر درجة اتخاذي انه بيالا ميه ويار وبجنا بلند ارتق دست جوي مسألة بردن وحياة بيجي سربستي سرخوشية باشتره يا هالبس وانو هين بسرخوشية بان دكن جبوتش هين بسربستية بان ناكن وبيفنوا بوطنه بفائدانه وتمعنا خو انينه ما هم دي بينن هالبسوانه او مثلا ده بيجم جي صلاح 1920 هالبسوانه مازن نوري شيخ صالح ده بيجي هقه هالبس شاعر هالبسوان وكمي رابه ايشك ملت خا دین پیش ملت جرا چارک ببینه نه ایشکا خو شخصی کسایتی یاره و زلفا و میه و کاسه بحثی وان مثلا بکی سيدا بان هوا جناب السيدة بله نه از بنی بله اوا دمات گهاردن ام بیجن مرحله انتقال هلبس دمات گهاردن شاعر قانع مزن دبی از بخوا گرک حرش هلبس وانک خاطر که خدمت ملتی خوا خدمت کار ملتی خوابه او کار شاعره اذن وظیفه هات گهاردن و دبی حق هلبس ما وک خشر بن لبجنا ولید لبجنا ملتی خوا امی هلبس ما حق جبو ملتی ما به وجبو ولات ما به ولات ما بوكك وهالبس ماجي حق خشر بن زينه بن بيرانجي بيشن بوكي وطن خشلا يقين شعري اديبا او گرکه يعني كاري هالبسوان تم يكمين اشك ملت خوابه آرزوی شاعر الغای یعنی هدف آرزوی شاعر هر برزی گله برزی یکمین آشکره حق آرزوی شاعر گلک به نفس وین نرینه ام دبینن لجمع البسوانه می مزن اسیری دیسا حربك مزن چه دکه لسر زلفو کاکلو یارو فلان دبه حق ویدمه هالبسوان گرای عاشق خواست زلفو یار به بلا ولات به و دی بیجه من عشق ولات خوا خست شونا عشق کاسه و عشق زلفا و عشق کاکلا نفس او بیشی ام دی بین يعني بكورطاهي لجمع هالبسوانه مي مزن زيور تعريف دكي انه خدمت كاري يكمين ايه هالبست خدمت ملته هقا هالبست ديك بخدمتي ملت جر هالبستك نك بخدمتي ملت او نت هالبستك بيرنجي اشترى مناك بتشوكينم رفيق حلمي ودما شيخ محمود برزنجي هل بس كي خوي افيني دنيفسينه ودشينيش بو زيورا دبي زيور نرينا تبع هالبس الشيع زيور ردك بهالبستي لسر رفيق حلمي دبيتش رفيق حلمي كاسيتك ما كردا قال لك مثلا دبيتش اي رفيقي محترم اي شاعري شيرين مقال حتى برمدي نظر فكرت وكا آوي زلال حيف صرفي فكري خط كيت لزلف خال انه والله حيف اشتروا توقع خرعت كري جبو معنى بوريك بور ومعنى زلفك ومعنى يارك ومعنى كاسك تاخد شي رعت كري بفيرنجين وحياه هم دي بينن دوية دا يعني بشتي صلاة شوالي بينجي قدری جان رحمه خدا له به هالبسته خدا نشتیمان برین داره ده بیجه حقا هالبسوان دست بشو جه اساطیرا جه خرافاتا جه یاره و جه سرخوش بینه ده بیجه چه قدری جان نشتیمان برین داره وقتی افسانه نیه نشتیمان القوم ملتی برین داره نداغ اوینه لبر چاوان سیداره وقتی بیگانه نیه ای نالی دیوانی بو ماچک شیدانی هجومی شاعری نالی دکی انا تجبو ماچک یاره تو خود اکی هرزانی
وقتی قربانی نیه انو خود که قربان جبو ماچ کیاره جبو رامیسانه که نکن نداغ قربانیت معنی رامیسانه که خاطر قربان جبو ولات خوا خاطر قربان جبو ملت خوا وقتی عشقان نیه وقتی مستانه نیه نکن نداغ عشقیه نه وقتی سرخوشبونیه وقتا سربستیه دما آزادیه او گلک دریجه حیا هم دی بینن هلبستوان می مزن هیمن مکریانی هلبست کی خو گلک دریجه کار شعر دبی چیه کار هلبست چیه شعر کی دنگی آزادی به گرک هلبست دنگی آزادی به شعر کی مزگین نجات به مزگین نجات به بشکینه درکی باستیلان قاپی زندانا بشکینن آزاد بکه کوله و دیلان إذن أوا مجو باختصار قالك شديد مرحلة الانتقال ده ما بين كلاسيك ده وده ما بين شعر ملي ده باشا شعر ملي كتا ميداني ليه ده ما شعر ملي كتا ميداني چه رموزن سيمبولن گرک خانه يعني مثال مينا قد شرابيجم ده هلبست مي كلاسيكي ده سيمبول خاطشنه يار مي غربت هجرت آگر آتش خونای ایزن سیمبول نخواهنه ده هلبست کلاسیکی ده نه پیو آمد کداه ده هلبست می نتوی دا سیمبول مچنه رموز مچنه ده هلبست می نتوی دا و کنگی بکار هاتن یک جا سیمبول دما هلبست نتوی کت میدانه سیمبول نو بخارا کرن میدانه یک جوانا پیغمبر نوح هر ملتك دخوازه خبتش تكيفا قريدة ده اسطورة مدى ديني ده اسطورة ديني ده افسانه مي ديني ده انا نوح هبو كسي كرخا هبين سام وحام ويافس ساميين وحاميين وبلات ما جا كرين نوح بين ليه دما هالبستي كردي كتا ميداني ودما امسادكن كردا هالبستي كردي نتوی خواب پیغمبر نوح واگریدان انو نوحی بخوای کرده یک جب استونین هلبست نتوی کردی و یکمین جار ای او مثلا بکار آنیه حجی قادر کویه انو دبیجه سفینه نوح لسر جای جودی هاتا راوستاندن و نوحی کرده و هلبست خواه دریجه پیشتی حجی قادر کوی امسادکن عبدالرحیم رحمیه حکاری دیسا پیغمبر نوح بکار هانی ده هلبست خواهی نتوی دا برنگه کی نتوی نه برنگه کی دینی ممکنه بری ده هلبست کلاسیکی دا نوح حاتیه بکارانی لی نه برنگه کی نتوی برنگه کی دینی عمره خادره جب ایشی اکی واناکی لی برنگه نتوی مگو یکمین جار حجی قادره کوی بکار هانی دو یمین جار عبدالرحیم رحمیه حکاری بکار هانی ده بیچه عبدالرحیم رحمیه حکاری دبیچه جنسلا حضرتی نوحم گناوی وی ملیک کرده ایزن نوح پادشاکی کرده نوح مروفکی کرده بنرینو هالبستوان عبدالرحیم رحمیه حکاری جوی اف ناوی مابو ملت من لو دبین کرده ایزن ملت کرد جه پیغمبر نوحم اساس دین توحید جبو ما خلق کری الله إذن توحيد يا كمين دين توحيد لسر دستي كرده هاتا وجوده جمع رابين تمام أنبيان ورسول الله إذن شقا أنبياء هنا توحيد هنا دين هنا كرده هاتية وجوده ده تاريخ مقدس ده محقق رابية طوفان نصارى ويهود ومسلمان بيك وادكن إيمان سفينة حضرت نوح كوستايا لسرجودي بنص آية أفصابتو جدي ويا جودي جياي جودي يه حالا دنيف جزرايا بهتان ذا أطراف جيا كسنين أقوام جغيني كردان إذن يك مقوم نكو أمثال رموزو دا يندكن سيمبولو يكمين ده البسي مي ملي نتوي ملي دا بخنبر منيوحا و یکمین بکار آنی حجی قادره کویه
ودويمين بكارهاني عبد الرحيم رحمية حكارية وباشا قالك هالبستوانا بكارهاني إيدو دي عرقي أوري مو عرقي كردات شنا هنك دبين ام سامينا هنك ام انجلو ساكسونينا هنك دبيجن مثلا حالك دبيجي يعني حام وصامو ملات قالك برن ليه قالوا دمات تكتك هالبسكي ملي بنفسينه اذن عرقي اوري ويدمي كنجي كتا هالبستي كردي اوجي بيسنبولك جه هالبستي نتوي اي كردي دا ام صدقن ويدمي يا كمين جار اي عرقي اوري بو سيمبولك ده هالبستا ملي كردي دا شاعر مازن لاهوتي خان ده هالبستكي خاضا صلاح هزار ونهسدو دونها يكا مين جار عرقي اوري نجاد اوري كتا هالبستا كتا هالبستا نتوي ده بيجيش لاهوتي ده هالبستكي خاضا صلاح هزار ونهسدو دونها بكوفارا جيندا لاستنبول بلاف كري اما جي یک مقطع جوارا بخویدن کردان کو همیان مدی و نسلی کیانن ایزن کرد جمدان نسلی کیانن ایرانی وطن کرد ملتا ایران یعنی ایرانین آریین پاش دبیچم ایران وکو جسمک و کرمانج لوی دسته الآریین شعبك عرقك لكرد دسته شعب الآريين وها ذلیل بین ایران نجادن کرد و لور و فارس نیوکی نهادن ایران به مثل وکی جسم بی کرد و لور و فارس لوی اعضا بی اگر بدن اعضا جدا بو البت او بدن محو فنا بو مخصوصا کردان قلبی ایرانه ادوارد ایران نه دولت ایرانه ها یعنی الآریین مخصوصی کردان قلبي آرينا يعني قلب العرق الآري كردن إيرانا تخمتي كيان نسلي شيرانا إذن دفداري دو هم سادكن يا كمين جار لاهوتي خان عرق آري خسته هالبست ملي بي سمبولك بي رمزك وبشتي جنده قال لك بكاراني هالبستوانا وك أسيري وك قانع وك هجار مكرياني وك جيجرخوين وقت جگرخوین ده بیجه ام آرینه ایرانینه لاوه رستمن و گلک یعنی پر ایزن سمبولا ده دیه ای اگه پیغمبر نوح ای ده دیه مگو عرق آری ایس سه لهنگن دیروکی هر ملتك بالهنگن خود دیروکی سر بسته يعني سر خواب رادكه سر بلندن قالوا هالبستوان ما ده هالبستن مليدا نتويدا كينا لهنگن خوي ديروكي يا كمين جار ام دبينن صلاح الدين ايوبيه يعني حياه ام دبينن ده كوفارا هواره ده هجمارا دوسيه ده مال شامه دردكه درادات بدرخان وهنا صلاح الدين ايوبي لسر كوفاري لاستنبول كوفار ما كردي دردكاتن وهنا صلاح الدين الايوبي بدرد خاصه ام ده ما ام دبينن يك صلاح الدين ايوبي جگرخون قالك بكارانيه قانع كميران بدرخان هالبستي خاضها سلطان صلاح الدين اذا ياك ماجو سمبولين لهنجن ما يديروكي ده هالبس ما يمليدا يديروكي صلاح الدين ايوبي يا كمينه لأما لهنجن ما يملي هاتن بكاراني قالك اما جي سيا بناو بكن ياك جي شيخ محمود الحفيد ويدم الشيخ محمود الحفيد دي صلاح هزار وناسدو دون هذا خال كردستان كرا بادشاه وأز ملك كردستان بادشاه وحكم الإسلامانية وحكومة خاجي تشكيل كر ويدم محمود الحفيد بسيمبولك رمزك ده البس نتوي كرديدا وقال لك كل سر نيفيسان وك علي كمال بابير الشيخ نوري ام هالبس نقدر نوخينا قالك دريجن وقت واجي كورتا مباراه مثلا احمد فوزي ده هالبس خاضه شيخ محمود الحفيد وقت بيغمبر سليمان وصف دكي وقت النبي يوسف وصف دكي شو بيغمبر سليمان ملاتي خوش تنقلقيه در خست بيغمبر يوسف ملاتي خو يعني ازاد كر اذا شيخ محمود حفيد جوا هالبس وانا مازن بيخود دما صلاح هزارو
نهسدو بيستو دديا شيخ محمود الحفيد الكويتية دمال الكويتية هالبسكي دنيفيسيني بيخود قالك هالبسكي باشا دبيخ مجنون دين بي جبو ليلى لأز دينم جبو محمود حفيد جبو نشانه نتوي كرد او که ما کردا سربست که خلاص که حقم ها از دین ببم و بچولاک هم اذن دین بینا من لسر محمود حفيده ومحمود حفيد بيجي او وقت يعني بيخنبري مي عيسى مسيحة يسوع ودمي يسوع مسيح ايه داك هذا دجال بكوجي شيخ محمود حفيد جي ايه دجمني كردي دجال ايه وانا جي خلاص كي وشاعر قانع جي قال لك بحث محمود حفيدك وشاعر مي زيوار عبد الله زيوار بحث ذكي اذا يجي سيمبولين يا كمين جلهنجن مي بي سيمبولك ده البس كردي نتاويدا شيخ محمود حفيده ايدو دي ام دي بيلين شيخ سعيد صلاح هزار وناسدو بيسو بنجا هاتا لديار بكري هاتا بدار باكرن ام سادكن كاميران بدر خان طاولي شيخ سعيد كر سمبولك ده هالبست نتاويدا خاصة هالبست كي كاميران بدر خان هيا لبرتربا شيخ سعيد جيجر خوين ده هالبست خادا تاريخ شيخ سعيد رحمتي هجار مكرياني وحيار رجائيرو او جي بي سمبولك اساسية قاضي محمد يا كمين خاصة ايه برسر نيفيساند وبي سمبولك هيبا مكرياني شاعر ما هيماني مكرياني سمبول داوية سمبول قالك برانيا جدني امي بيجن مصطفى البرزاني يا كمين جار هالبس لسر هات نيفيساندن وبي رمزك سمبولك ملاتي كردران صلاح هزار ونسلو چل حفتا دما برزاني وحوال خا صحاب خا رح ماخذ الجيابه درنا روسا آف آراز قدكن و دمي هالبستوان مزن بيرامير هالبست كي قالك بلند نيفيسيني و برزاني دي بيني وك رمزكي خلاصيه سيمبولكي خلاصيه جا ملاترا ام دي بيني بشتي بيرامير قدري جان ده هالبست خادا بنوبه سرداری کردان برزانی و دیزا قدریجان هلبست کی خودنها شیر ولات برزانی هات او جی هلبست کی قدریجانه لی امسادکن دما برزانی دگینه آستک تور بلند دبی ارتق اسطوره افسانه رمزکی دینی و دنیاوی لویدنه و لویدنه لسر دسته هلبستوان مزن هجار مکریانی ام دبینن سال به سال دما روجا وفاتا برزانی هلبستک دنویسان و دواسیه خدا نویسان دی انو گر از مرم هونه پرچاک جانی من یا من لجم برزانی وشیرن گورا من گر هون من و نشیرن از رویا قیامت شکوه لسر برزانی راکم لجم برزانی بکم ایزن برزانی لبا شاعر مزن هجار مكرياني شفاعت خل قيامت جي هيا روجا قيامت برزاني دورة كي خاقلك بلند لبا خده هيا اذن افسانه كي مبو دنيا و اخروي هو يعني بكورتاهي امسر مسر وانسي سيمبولين ده هالبستن ما كردي مليدا ما اشتغلي شيخ سعيد ومصطفى البرزاني وشيخ محمود حفيد اسيه نوروز يا كمين سيمبولا رجاهيرو ده هالبسته مي مليدا بخابن نوروز هيا ده هالبسته مي مليد ده هالبسته كردي كلاسيكي ده لمناسبات اجتماعيه يعني مناسبات جواكيه وخاقدري طبيعته ودقاري ودخيته مالها تو طايا خاي ملي قتنينا ليه دما ده هالبسته مليدا يا كمين جار ده صلاح 1928 دو کوبارا روزنامه زار کرمانجی دا اسیری هلبستوان مزن اسیری نوروز قلبان جه مناسبات اجتماعی جواکی خسته سیمبولک نتوی دبیچه مثلا میناک اسیری دبیچه روجی نوروزی عجب ججنکی شوکت چند مهم و گوره و پیروز و خاون
هيبته روجي وقت پر منت شایانی قدر و عزته ای گلی کرد ججنی ام نوروزی پیروزه به. ایزن اسیری سال 1928 مگو یکمین جار نوروز مفهومکی خوا یعنی جلک خوا نتوی بر بریوه نا بریوه مناسبات جواکک اجتماعی بی پشتی اسیری ارتاق گلک بنوروز نوروز بی سیمبولک نتوی ده هلبسته کردی دا وقت پیرامرد خاصه نوروزنامه سال 1948 گلک بلند نویساندی شیخ نوری باش قانع و باش عبدالله گوران و گلک جوانا لسر نوروز نویساندنه نه مثلا هلبست کی بچوک از بخوینم قانع دبیشه قانع مبارک به سربستی که امر و ججنی لاوانه مبارک به دلخوشی که ججنی میر و گاوانه مبارک به که ام نوروز ججنی ملتی کرده مبارک به دلخوشی که ججنکی قدیمانه برا ام روجکه که ججنی ملتی کرده برا ام روجکه که فخری هوزی کردانه لنوروز بی کی خسرو شاو سرتخت ایرانه هر ام نوروزه روجی جلوسی شا کریم خانه لنوروزا بی کاوا مشکی زهاکی که در هانه هر ام نوروزه روجی فتیحاتی هلو خانه او درجه ایزن ام صادقن نوروزی ده سال 1928 بی سمبولک مزن ده هلبسته می نتوی کردی دا سمبولا دن دیمن الطبیعه و دمه هلبستوانه کرد دما هلبسته نتوی دنویسینه ایکه چوا ملت به ولید حس کرن بده بسر طبيعه ديمن قاليا ونوالا ونوالين كردستاني وشياين كردستاني وقالي ونوالا قالك هات النيفيساندن ويكمين جار ابن نيفيساندي حاجي قادري كويه بشتي جنده عبد الرحيم رحمية حكاري بشتي جنده احمد مختار تشاب بشتي جنده بيرامير بكاس زيور اسيري شيخ صالح قانع عبد الله قوران دلدار كميران بدرخان جيجارخوين اوغينيبان اذن ديمن الولاد او جيبو سمبولك يكمين سيمبولك برزة مهم ده البسته نتوي كرديدا اذن سيمبولا دن البسته سيمبولا الرمز سيمبولا البسته نتوي كردي زمان كردي اللغة الكردية يكمين جار ای بحثا ده البسته خادا زمان كردي كر زمان كي جرك شيرينه امجي حجبكن ام بي بقرن احمد خانيه ده موزينه ده رحمت ده بيتش احمد خاني صافي شمران وخاري دردي مامند در لسان كردي اذا در جوهره اللغه الكرديه لغه كي جوهره حق مرو قيمتها جوهر زانبن بهای جوهر زانبن ويرنگي يكمين جار مگو احمد خانیه لی پشتی احمد خانی ارتق ده البسته نتوی کردی دا زمان کردی بی سمبولک یکمین ام دبینن بس دقاق سیده پشتی گنده حجی قادر کوی جدا متعصب دوی دمی دا دما حجی قادر کوی وقت فکراک هبی حرام مروف به زبان کردی بنفسینه حجی قادر کوی بیچه کاکا ام مؤمنن نروسن ام انسان مؤمنن ام نه انسان که روسم بو چه کفره زبانامی بنویسم بو چه که از کافرم گر از زمانی خواه کردی نویساندنه بکم پاشه بیچه ملتی به کتاب و بنویسین غیری کردانیه لروی زمین هر ملت به زمانی خود نویسینه جبو چه ملتی کرد که به زمانی خود نویسینه باشه بیچه گرک حق هر کردک به زمانی خود پیوه اگر کردک قصه بابی نزانی گر کردک نزانه به زمانی بافکی خود دین که کردک نزانه به کرمانجی دین که محقق دایی کیزه بابی زانی بافکی خود مروبه کی زانیه دیگه خود جنب نپاکه
گر دیکاتا پاک با و باوی تایی پاک با تایی بکردی بنویسان با گلک نرینک عشق امسا دکن دده امسا دکن پشتی حجی قادره کوی اسیری جی گلک بزمانه کردی دکا سیمبولک ده هلبست نتوی کردی اسیری دی بیتشم بکردی بی زوانی آدمی با پیری گورای تو اسیری دی بینا زمانی کردی بافکه ما آدم علیه السلام پیدشتغلی ایزن آدم بکردی دا این دکر اگرک امجی بکردی بپیون لانو بافه مایا باش دی بیشه ناوی پیغمبر براییم گر و بر هوشی بدهی هلا گل پیغمبری ابراهیم کن کی بی بچه دا این دکر بچه زمانی کردی خوش دیاره کرد بوا لیته گیا ناوی بابی آگره عرب بوی آذر دله اذا ناوی بفکی ابراهیم آذره دا قرآن دا بالاصل آگره یعنی ناوکی کردیه ابراهیم بکردی دا این ذکر پیغمبر ما او گلک درجه بشتی قانع امسادکن هجار اهمیت هجار مکریانی اهمیت مزن دا زمانه کردی و هل بس نویساندن تلقین امریا بکردی نه بس بخاشی و خاطی بکردی بپیوه نه دما مریجی ملائک شتا پرس کرن ملائکن خوده توی بکردی بملائک خوده را بپیوه بزمان خاطی بملائکن خوده را بپیوه و هل بس تا هجار مکریانی دی سر تلقین مشهوره پشتی هجار مکریانی امسا دکن کمیران بدرخان جی گلکی یعنی زیده تشتکی باش او جی وای جی نویساندی لسر زمانه کردی پشتی گنده جیگرخوین امسا دکن جیگرخوین جی گلک لسر زمانه کردی نویساندی کرمانجی مثلا کرمانجی زمانه باب و کال تربا خادا ده عفوا او كاميران بدرخانه جي قاعدين دي بيتش انا حوجي بخوي ما وقتي كورد بكم جوارو اذا هاو هالبستوان مال سر زماني كردي بشتي زماني كردي سيمبولك يا كمين بو يا كيتي اتفاق حق نورمالات كردي ده هبي جار اتفاق ودمي يا كمين اي باتفاق بنكري احمد اخوانيه يا كمين ده هالبستي ملي ده يا كمين اي بحث كري اتفاق احمد ودمي احمد الخاني دي بيشه ده الاستقاده لو بيك هميشه باتفاق دائم بتمرد وشقاق جرده هبيا ما اتفاقك ذكرى بكرى ما انقيادك روم وعرب وعجم تمامي هميان جمرا ذكر غلامي تكبيل ذكر مدين ودولات تحصيل ذكر معيل وحكمت اذن گر اتفاق هبه دینه ما کامل دبه دولت ما کامل دبه گر دولت تتنبه تبندست بید دینه تجی بندسته دینه تجی نکامله احمد اخوانی پشتی احمد اخوانی یکمین جار امسادکن حجی قادره کویی گلک مهم لسر اتفاق او یکیتیا ملدین کرد بیچه فرقی نبه شوان و جوتیار و میرگو گوانه آیین و مذاهب و رسائل و کردیه فرقه و قبایل اذن فرق حقی ام گیب یک بن چه بگه چه شوانه چه مذهبه چه دینه اذن مدام ام کردن گرک ام گیب یک بن پشتی حجی قادره کویی امساده کن عبدالرحیم رحمیه حکاری پر لسرو یک بونه دپیوه مقطعك بتشوف أي ملة صاحب نفاق لازم جبوت اتفاق تأسيس نكن أم يك وفاق محويته بالاتفاق آقل خا برهف كان حمي إذا اتفاق تنبه أم محوية ملتكي أم ونداببن بشتي عبد الرحيم رحمية حكاري أمساد كان بيرامير شيخ نوري أحمد مختار تشاف بيكاس قانع كميران بدرخان جيجرخوي از دران مینا ناخوینم او گلک تشتن هنه لسر في اتفاقية ايدن ايدوية اشترى بيجم ادريج ناكم الشهيد روجا ايرو ده البست مي ملي كردي ده بيبو شهيد قالك شهيد نامرن وشهيد ملات وشهيد والله شهيد بيبك دينية اسلامية ود مسيحيات دجية ده البست ما كلاسيكي ده شهيد هيا اللي شهيد شوا انا جياري از دمرم جبوت الشهيد يعني شهيد بكارداني نج مفهومي ملي ليه كمين جار
بيوا شهيد هاتا بكارانين جبوم فكرة ملي لسر دسته عبد الرحيم رحمية حكاري. عبد الرحيم رحمية حكاري امساده كانت بيجيتش لسر حمزه بنوبي حمزه شهيد حمزه رابا جخوا خا حمزه رابا خيناتا نتشوي هبا تشابا رياضي ولاتي دا شهيدي لورات مجاهدكي سعيدي. اذا امساده كان ارتا بيبا شهيد جي بسيمبولك الرمزك ده البسته كردي دا ويا كمين جار ماجو كت هالبسته كردي صلاح هزار وناسدو دو حيشتا بري هزار ناسدو دو حيشتا بيبا شهيد مفهومك خادن هبي لي كت هالبسته ملي سردست عبد الرحيم رحميه حكوري صلاح هزار ناسد ودو حيشتا بشتي جنده بيرامير قال لك سر شهيد بكاراني بالرنج ملي لسر دكتور فؤاد ديفيسان لسر عبد القادر النهري لسر كمال فوزي اسيري جي صلاح هزار ونسلو 25 جاده هلبس كي خوني ويسان ناوي بينجي ويك شهيده بكارتينه هاو شيخ سعيده هاو عبد القادر النهري وقال لك جوان جيجر خوين ده شاهنامه شهيده ده شيء قال لك شهيد بكارتينه لمفهوم الشهيد بمفهوم كي ملي وشيخ نوري وقانع وزيوار وهيمان مكرياني وهجار مكرياني وقال لك برن اوا بكورتاي وكاريواجي هيا ويجارن الفوتبول سير كان نزاني يعني هاو بكورتاي ما بحث كر سيمبولين داسبيكو سيمبولين هالبس النتويدا شوانا وشوا هالبس كلاسيكي هاتا جهارتن كتا واري هالبس النتوي وساعتها خوش خودش جابا ويسر جابا خودش راضي به خدي وبلا قربان. السلام عليكم. سرچاوی مجوارش گلک تماشاوان گلی تماشاوانا ریز و سلاف را خلک کدن هم ببینید خوشیت شبا ما خوش.